قواعد إضافة ING. تضاف ING مباشرة ما عدا 3 حالات. 1. حذف E للفعل المنتهي بE ثم إضافة ING. 2. مضاعفة الحرف الأخير ثم إضافة ING للفعل المنتهي بحرف صحيح قبله حرف علة واحد. استثناءات: لا تضاعف الحرف الأخير إذا كان W, X, Y أو الأفعال المنتهية ب EN. انتبه: visit, visiting شذت عن القاعدة. 3. تحويل IE إلى Y للفعل المنتهي ب IE ثم إضافة ING. أمثلة: study, studying. Look, looking. Clean, cleaning. Come, coming. Write, writing. Take, taking. Stop, stopping. Run, running. Sit, sitting. Show, showing. Fix, fixing. Play, playing. Open, opening. Die, dying. Lie, lying. Tie, tying.